سبحان اللہ۔ الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الأنبياء محمدا سبحان اللہ، سبحان اللہ، المصطفى۔ سبحان اللہ، جیویں جیویں، کیا بات، سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. سبحان الله. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي. حق نبی۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. وسلم عليك يا حضرت محمد رسول الله۔ سبحان اللہ۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کیوں اروار دی کندھی لائے نی دیرے کملا؟ کیوں اروار دی کندھی لائے نی دیرے کملا؟ تیݙے نال دے جھوک لݙا کائنی۔ تیکوں غفلت دی آ نندر ڳئی، تیݙے نال دے مݙیاں چا ڳئے نی۔ توں سم ڳیوں ناز دے بستر تے، اتھاں کئی مغرور مݨکے بھنا ڳئے نی۔ ݙو جڳ بازی انہاں دی کوثر، جیڑھے رب رسول منا ڳئے نی۔ جیڑھے رب رسول منا ڳئے نی۔ تتی تھی جوڳن چودھار پھراں۔ سبحان اللہ۔ تتی تھی جوڳن چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں۔ سبحان اللہ، کیا بات۔ سبحان اللہ۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، بی بی ٹر ڳئی ہے۔ اے بزرگ بھاویں چٹے ان پڑھ ہن نا، انگوٹھا ٹیک ہن، آہدن یار، بھیݨ دھی ٹر آوے نا، ڳل مکا چھوڑنی۔ سبحان اللہ، بے شک، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں ہی بزرگاں کول سݨدے ہاسے تے تساں ہی۔ تے جس ویلے میں حدیث پاک دا مطالعہ کیتا، اے ڳل ایویں نہیں۔ او تے ڳل سبحان اللہ۔ جس ویلے مکہ فتح ہویا نا، مکہ فتح ہویا تے حضور نا اپݨی چچا زاد بہن حضرت ام ہانی سبحان اللہ۔ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر تشریف لے ڳئے۔ توجہ فرما۔ تے اوندا گھر والا تے اوندے جتنے ݙیر ہن نا، او کافر ہن، او دوڑ ڳئے، نس ڳئے۔ سبحان اللہ۔ کلمہ نہیں پڑھیا۔ مولا علی سئیں تلوار لے کے پچھوں نکلے ہوئے۔ ہݨ حضور دی بھیݨ ہے، چاچے دی دھی۔ سبحان اللہ۔ انہیں کیا کیتا ہے؟ اپݨا خاوند تے ݙیراں نوں سݙا کے ہک کمرے دے وچ بند کیتا ہے، دروازہ بند کر چھوڑے۔ توجہ ہے؟ کنڈی لا چھوڑی۔ تے حضور دی بارگاہ وچ آ ڳئی ہے۔ آکھے، سوہݨا، میں تہاݙی بھیݨ ہاں، ٹر کے آ ڳئی ہاں، انہاں نوں معاف چا کرو۔ سبحان اللہ۔ اے حضور فرمایا، توں بھیݨ ٹر آئی، ونڄ معاف کیتا۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ معلوم ہویا اے ڳل ایویں نہیں ہے۔ توجہ فرما۔ اور غور کرسو، میرے پیارے محبوب دے غلامو، اساں خوش قسمت ہیں۔ اے بیٹی دی شان ہے، ماں دی شان ہے، باپ دی شان ہے، ہمسائے دی۔ سݨدے پئے ہاوے، بڑا پیارا بیان ہوندا پیا۔ آکھو آکھو ڳل ساری سرکار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جینوں شان ملی، ڳل ساری سرکار دی۔ تھوڑے جیہے ٻولو تو۔ سبحان اللہ۔ حالی 11:30 کوئی نہیں، میرے کول گھڑی ہے۔ 10 منٹ راہ دے پن، توجہ فرمائے۔ ہاں جی، واہ۔ جو 11:30 ہو ونڄے نا، ول بھاویں نہ ٻلائے۔ ہاں۔ حالی ٻولو، ڳل ساری سرکار۔ مزہ نہیں آندا کہ ݙو لفظ مل کے، ڳل ساری سرکار دی۔ حالے مزہ نہیں آیا، ڳل ساری۔ اے نہ آر دی ہے، نہ پار دی ہے، ڳل ساری۔ نہ ݙو دی ہے، نہ چار دی ہے، ڳل ساری۔ تے ݙُبے ٻیڑے تار دی ہے، ڳل ساری سرکار۔ سبحان اللہ۔ اچھا، جیڑھا نہ منے نا ڳل ساری سرکار دی، اے سارے سڄݨ ایہو جیہے ہن، انہاں نوں آکھ بھئی نہ منو، اساں تہانوں منویندے نہیں ہیں۔ دنیا تاں چھوڑنی ہے نا، تے جس ویلے قبر وچ ونڄݨا ہے پہلے۔ فرمایا، جس ویلے میرے محبوب دا عشق سینے وچ رکھیندے ہوئے عمل کریسیں نا چنڳے، سوہݨے عملاں دے وچ زندگی گزریسیں، اجر میں اے عطا فرمیساں، فلنحیینہ حیاۃ طیبۃ۔ فرمایا، ول تہاݙے دفناوݨ وچ دیر ہے، میری دوبارہ زندگی ݙیوݨ وچ دیر کائے نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ پیر سائیں قبر وچ زندہ۔ اللہ۔ میں کہوں مالک، اماں دے پیٹ وچ چار پنج مہینے بچے نوں زندہ رکھ سڳدے، اپݨے پیاریاں نوں مزاراں وچ زندہ نہیں رکھ سڳدے۔ واہ جی واہ، سبحان اللہ۔ ذرا غور کر، او غور تے کرو، او مالک ہے، اللہ پاک دا فرمان ہے، فرمایا پاک زندگی، اتھاں وی پاک زندگی، مرݨ توں بعد وی پاک زندگی۔ شرط اے ہے جو عمل چنڳے کرو۔ توجہ ہے۔ اللہ دے پیارے ولی او گزرن حضرت معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دے کولوں نا بندے کٹھے تھی کے آئے، انہاں آکھیا بارش نہیں ہوندی پئی، دعا کرو۔ آپ نے فرمایا، میں کرو، اے سامݨے میرے آستانے دے جیڑھا دکان والا ہے نا، اے کریانے والا، ایندے کول ونڄو دعا منگو۔ سبحان اللہ۔ سوہݨا، اساں تہاݙی بارگاہ وچ حاضر ہوئے۔ فرمایا، ونڄو، ونڄو، رب دکان تے ہی ملدے۔ سبحان اللہ۔ ونڄو دعا منگو۔ ٹر پئے، دکان والے کول ڳئے۔ سائیں بھیجے، سوہݨا دعا منگو، بارش نہیں ہو رہی۔ انہاں آکھیا، میں تے اس قابل نہیں ہاں، سائیں بھیجے۔ اچھا، اچھا۔ دعا منگی، مولا، تیرے پیارے بندے انہاں بندیاں نوں میرے ول بھیجے، کرم فرما، باران رحمت دا نزول فرما۔ لکھدن او دکان والے حالے منہ تے ہتھ نہیں پھیرے، گھٹاواں چھا ڳئین، بدل آ ڳئین، بارش شروع۔ سبحان اللہ۔ بعد وچ نا لوگ اکٹھے ہو کے آئے، حضرت معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ دے وچ۔ سوہݨا، اے آپ ہی دعا نوے منگی تے دکان والے تے بھیجے وے، او حالی ہتھ ہی منہ تے نہیں پھیرے، بارش پہلے شروع، ایندی وجہ کیا؟ آپ نے فرمایا، مینوں 35 سال ہو ڳئے، اس بندے دی دکان میرے سامݨے ہے، میں ݙیکھ رہیا، ݙیکھ رہیا۔